جیڑھا لمبا چوڑا قافلہ ویندا پیا ہئی، ڈاکو پئے ڳئے ہن، سارا قافلہ لٹ گھدا نے۔ تے قافلے دے وچ ہک چھوٹا جیہاں ٻال ہئی، ڈاکو جیڑھا ہئی، او ٻال دی تلاشی کر کر کے تھک پئے۔ آخر کار آکھیس، تیݙے کے کشے ہے تے میکوں آپیں ݙے جا۔ ٻال آکھے، جیا میݙے کے ہے۔ چولا لہائس، ہک ٻیا چولا او وی لہائس، ہک ٻی بنین ہئی او وی لہائیس۔ چوتھے نمبر تے کوئی کپڑا جسم تے ہا، اوندے اندروں جیب سیتی ہوئی ہئی، تے او جیب دے وچ درہم دینار ہن۔ آہدے، اے گھنو پیسے۔ ڈاکو آکھݨ لڳے، وے ٻالا، ساکوں پتہ نہ لڳ سڳیا جو تیݙی ایں چوتھی جیب وچ پیسے ہن، اے کیوں چا ݙسائی؟ چپ کر ونڄیں ہا، تیݙے درہم دینار بچ ونڄن ہا، سارا سامان اساں لٹی کھڑے ہاسے، خیر تے ہے، کیوں پیا آکھئی؟ ایں ٻال آکھے، چاچا جان، میکوں نہیں پتہ تساں کیا پئے کریندے ہو، لیکن میکوں ہکی بات دا پتہ ہے، میݙی اماں جیڑھے ویلے میݙے گھر وچ میݙی تربیت کریندی ہے، میݙی اماں میکوں بار بار ایہا نصیحت کریندی ہے، اے میݙا پترا، زندگی مردی ہے تے مر ونڄے، جھوٹ نہ ٻولیا کر، مال لٹیندے تے لٹیج ونڄے، لیکن کوڑ نہیں مارݨا۔ چاہے دنیا اچ عزت خراب تھیندی ہے تے تھی ونڄے، پت ویندی ہے تے ونڄے، کوڑ نہیں مارݨا۔ میݙی اماں دی تربیت ہئی، جھوٹ نہیں ٻولݨا۔ میں ایں واسطے تساں پچھے، میں تہاکوں جیب سامݨے کر ݙتی ہے۔ میں ایں نہ آکھ سڳدا، میݙے کے کائنی۔ اگر ایویں آکھاں تے کوڑ تھی ونڄے ہا۔ ڈاکو جیڑھا ڈکیٹی ودا کریندا ہا، نیر کھڑا وہیندے جو چھوٹا ٻال تھی کے ساکوں کنے سیاݨا ہے۔ ساݙا وپار کوڑ دا تے ٻال کوڑ نہیں پیا مریندا۔ اثر اے جیڑھا۔ اوں آکھیا، پترا، اے گھن تیرا سارا سامان بابا، تیݙی چوری کرݨی گناہ ہے۔ توں پتہ نہیں کینجھی تربیت سکھی ودی۔ کوڑ نہیں مارݨا۔ اللہ، اللہ، اللہ۔ اے گھن وے پترا۔ ٻال خوش تھی پئے، قافلہ ویندا پئے۔ تہاکوں پتہ ہے ٻال کون آ؟ وݙا تھئے، پڑھدا رہ ڳئے۔ تے جیندی شروع لا کے نے گھٹی ہے ہووے جو کوڑ نہیں مارݨا، او کوئی عام ہستی تے نہ ہوسی۔ وݙا تھئے، وݙا تھئے، ولی بݨ ڳئے۔ ساری دنیا اوکوں یاد کریندی ہے، جیندا ناں ہئی پیر سید عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ۔ یارہویں والی سرکار جیکوں آہدے ہو، جیندے ناں دی یارہویں کھاندے ہو، حضرت پیر عبدالقادر جیلانی چھوٹے لا کے کوڑ نہ مریندے ہن۔ ایہا وجہ ہئی اللہ نے ولایت دا تاج پوائے، ایہا وجہ ہئی اللہ نے بزرگ بݨا ݙتے، ایہا وجہ ہئی اللہ نے عزت عطا فرمائی ہے۔ اے کوشش کیتی کر کہ بچے کوں جھوٹ نہیں سکھاوݨا۔ سب توں وݙی تربیت ایہا ہے، او ٻالو کوڑ نہ ماریا کرو۔ سب توں وݙی نصیحت ایہا ہے، او لوگو جھوٹ نہ ٻولیا کرو۔ جیندی زندگی وچوں جھیڑا وی نکل ونڄے، جیندی زندگی وچوں جھوٹ وی نکل ونڄے، اللہ دے نبی فرمائے، معاشرہ اپݨے آپ ٹھیک تھیندا ویسی، بہار آندی ویسی، برکت آندی ویسی، رحمت آندی ویسی، عزت آندی ویسی، اللہ ولوں فضل آندا ویسی۔ پہلا بندہ او ہے جیڑھا حق تے ہووݨ دے باوجود جھگڑا چھوڑ ݙیوے۔ اللہ دے نبی فرمائے، جنت دے سڄے پاسے محل دی ضمانت ݙینداں۔ ݙوجھا بندہ او ہے جیڑھا مذاق اچ جھوٹ چھوڑ ݙیوے تے جھوٹ نہ ٻولیندا ہووے۔ اللہ دے نبی فرمائے، میں ضمانت ݙینداں، اللہ ایکوں جنت دے ادھ اچ مکان عطا کر ݙیسی۔